Одами бенамоз ҳукумати худовандиро чикор кард? Ҷиноят кард. Намоза намехонад, фармони парвардигорша намебарад. Худо гуфта истодааст: ақиму салот, э бандаи Худо, ман туро офаридам, ман болои ту ҳукмрон ҳастам, ман бар ту неъмат додам, чашмҳои бино додам, дастҳои гиро додам, зан додам, фарзанд додам, хона додам, мошин додам, меваҳои ширини маро ту хӯрда истодаӣ, намоз бихон. Вақте намоз намехонем, оё ҳукми худованда иҷро накарданда мо ҷинояткор ҳисоб намехӯрем? Мо ҷинояткор ҳастем дар назди Парвардигор. Рӯзе мешавад, ки мо шуморо Парвардигор барои бенамозӣ дар маҳкамаи судии худ мекашад. Лекин на ин гуна. Ин зиндонҳо хеле хафиф ҳастанд, хеле сода ҳастанд ва роҳати зиёд доранд. Лекин Худованд ба мо ва шумо дар Қуръон чӣ мегӯяд? Сураи Ҳоққа: خذوه فغلوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه. این بنده بدبخت، این انسان بینمازی که نماز نخوان، خذوه، فرمان میدهد خداوند به فرشته ها، فرمان میدهد: گیرید وی را، گیرید وی را. خذوه فغلوه، بعد گرفتن غل در گردن او اندازید. غل مثل یک بنده که در گردن یک چاروا، در گردن یک خر می اندازند، در گردن او یک غل اندازید. چیکارش کنین؟ خذوه فغلوه ثم الجحیم صلوه، گرفته جحیم برینش، برین همون دوزخی که در دنیا میگفتیم، ایرا کشاله کرده برین گفتن. خداوند امر میکرده است با همون فرشته های خود. ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه. وقتی که جحیم بردینش، چیکارش کنین؟ این را با 70 ذراع زنجیر آتشین بندش کنین. 70 ذراعش 35 متر زنجیر می شود. حضرت سفیان میگوید به ما خبر رسید که همان زنجیر از پس انسان داخته می شود، از دهانش برآورده می شود و همین 35 متری زنجیر آتشین در وجود آدم بینماز بسته می شود. برای چی اینقدر سخت بسته شود؟ تا که وی نجنبد، تا که عذاب بالای وی غلبه کند. این است امر پروردگار برای کسانی که در دنیا نماز نمیخوانند. شما یک آهن عادی را در بالای همین آتش های دنیوی گرم کنین، آیا قپیده میتوانید؟ گفتی حضرت مولوی: نداری طاقت یک زخم سوزن، نمی ترسی چرا از سوزی گلخن. ای انسان، تو کور نیستی. تو اگر افسوس که عقل نداری. اگر عقل می داشتی، در پیش آتش است، گلخن است، اونجا تو را می سوزانند، اونجا تو را عذاب می دهند. برای چی؟ برای تو نماز نخواندی. برای چی نماز نخواندی؟ خذوه، خدا گفت، امر کرد به فرشته ها. چگونه فرشته ها؟ میگذریم باز در دیگر آیت قرآن: علیها ملائکة غلاظ شداد لا يعصون الله ما امرهم ويفعلون ما يؤمرون. علیها ملائکة غلاظ، خدا میگوید اون ملائکه هایی که شما را عذاب میدهند، اونا غلاظ هستند، اونا زیشت رو هستند، اونا بیرحم هستند و شما رحم نمیکنند. آن چیزی که امر